السلام عليكم، اهلا وسهلا ومرحبا في اول فيديو واحد المجموعه ديال الفيديوهات اللي غادي نحاولوا نطرحوهم في قناه كوراسا بويما. هاد القناه اللي غادي تكون ان شاء الله بحول الله متخصصه في الدروس الموجهه للمتدربين في التكوين المهني، دونك لي ستاجير ديال الوف بي بي تي، بالخصوص لي تي اس جي او اي لي تي سي او. دونك من خلال هذه القناه غادي نحاولوا اننا نطرحوا واحد المجموعه ديال الفيديوهات، الماركتين، l'environnement, la fiscalité, la comptabilité, la finance, les mathématiques financières, les statistiques, etc. Donc أول فيديو غادي يكون هو بالخصوص الماركتين استراتيجيك. هذا الموديل اللي كيقراوه لي تي اس جي ولا لي تكنيسيان سبيسياليزي دون لا جيستيون دي زونتربريز دوزيام اني. دونك دوزيام اني. السؤال اللي كيتطرح هو ان علاش الناس ديال تي جي ولا تي سي او علاش كيقراو الماركتين استراتيجيك. هناك بصراحه انا كنشوف بان كاينين جوج ديال الاسباب اساسيه علاش لي تي جي كيقراو الماركتين استراتيجيك، واخا مع العلم ان التخصص ديالهم ils sont spécialisés principalement dans tout ce qui concerne la gestion des entreprises. Donc le marketing stratégique، دونك هنا السبب الاولاني ان هاد الناس هذوما يعني في واحد المرحله معينه في لا كارير ديالهم غادي يلقاو راسهم كيشتغلوا في شركات كبيره عندها دي ديبارتمون، سواء ديبارتمون كوميرسيال ولا ديبارتمون ماركتين، وهاد لي ديبارتمون يعني كيستعملوا واحد النوع ديال لو جارغون. دونك اوتوماتيكمون هاد لي تكنيسيان لي تيجور سوم يكونوا قادرين انهم يتواصلوا مع هاد الفئه ديال الناس. هذه من جهه واحده اخرى هو ان اللي كنحاولوا اننا نركزوا عليه في الماركتين استراتيجيك هي داك لا ديمارش دو ماركتين استراتيجيك. وهاد لا ديمارش كتسمح لنا اننا باش نطوروا واحد الفكر ولا واحد يعني طريقه اللي بها ممكن اننا نحلوا واحد المجموعه ديال المشاكل اللي يمكن لا انها تواجهنا في الحياه ديال الشركه. دونك هذا الموديل ولا هذا الفيديو الاولاني غادي نحاولوا اننا نشوفوا فيه غير لو بلان جلوبال دو موديل، يعني شنو هما العناصر اللي غادي نحاولوا اننا نشوفوها. دونك ارتأيت انني نقسم هذا le module en deux grandes parties. La première partie sera consacrée principalement au diagnostic et à l'analyse, et la deuxième partie sera consacrée au plan marketing. Donc la première partie غادي يكون فيها 5 chapitres, donc on va voir 5 chapitres. Le premier chapitre, à savoir l'analyse de l'environnement. Donc je suppose بأن في l'analyse de l'environnement déjà يعني le premier chapitre déjà في première année غادي تكونوا شفتوا l'environnement de l'entreprise. في l'environnement de l'entreprise غادي تكونوا شفتوا الماكرو et le micro environnement. donc هنايا غادي نحاولوا اننا نشوفوا باكثر تفصيل هاد l'analyse de l'environnement وبالضبط le macro environnement et le micro environnement, comment on va faire pour les étudier. Parce que finalement كما كتشوفوا معايا يعني la première partie sera consacrée au diagnostic غنشخصوا الحاله. la deuxième partie يعني ومن بعد غنديروا l'analyse، من بعد ما غادي نديروا le diagnostic غادي نديروا l'analyse. Et on va analyser la situation sur la base des données qui sont collectées lors de la phase du diagnostic. Et puis au niveau de la deuxième partie, le plan marketing, donc غادي ندوزو soi-disant la mise en application et la mise en œuvre. Donc c'est pour cette raison la première partie غتكون هي l'analyse de l'environnement. خصنا ندرسوا هذا l'environnement، خصنا نديروا واحد التشخيص ديال l'environnement. هذا التشخيص هذا que ce soit اننا غادي نلونسيو un nouveau produit ولا غادي نلونسيو كاريمون شركه اللي هي جديده. دونك هنا خصنا قبل ما نديروا هاد الشيء هذا كامل يعني خصنا ناناليزيو l'environnement. La deuxième partie عندنا l'analyse de marché. في l'analyse de marché donc غادي ندوزو من le macro environnement le micro environnement. Donc في الميكرو environnement عندنا la clientèle، عندنا les fournisseurs، عندنا la concurrence. donc غادي نديرو l'analyse de marché, c'est-à-dire l'analyse de la clientèle et l'analyse concurrentielle. donc غادي نشوفوا les démarches et quels sont les points à analyser, d'accord, au niveau du marché, au niveau de la concurrence. Le quatrième chapitre sera consacré entièrement au modèle d'analyse stratégique. donc هنا في هاد les modèles d'analyse stratégique
comment dirais-je, غادي نشوفوا بحال لو موديل داناليز بي سي جي ماكينسي. سيرت هاد لي موديل هادو ما كنخدموهم غير في الشركات الكبار، ولكن ما فيها باس اننا تكون عندنا فكره على يعني هاد لي موديل كيفاش ممكن اننا نخدموهم. اي لو ديرني شابيتر سورا لي نوسيون دو بلانيفيكاسيون. Donc, mais quand on les notions de planification, on va voir la définition de la planification, la démarche de la planification, et ça va nous aider en fait principalement les études de marché ou la démarche. Donc, comment planifier la démarche. Deuxième partie, on va voir حتى هي فيها 5 chapitres. Donc, le premier chapitre غادي نهضروا على لي غران شوا استراتيجيك. ملي كنقولوا لي غران شوا استراتيجيك اللي هما ممكنين بالنسبه للشركه. وطبعا هاد لي شوا استراتيجيك خصنا ناخذوا في عين الاعتبار لي بوليتيك اللي غادي ناخذوهم. دونك لي بوليتيك برودوي، لي بوليتيك بري، لي بوليتيك كومونيكاسيون اي لي بوليتيك ديستريبيسيون. طبعا هاد لي شوا استراتيجيك خصهم يكونوا اون كوهيرونس افيك لي بوليتيك اون فا شوازير. مثلا ما يمكنناش اننا نلونسيو ان برودوي دو لوكس في الاسواق الاسبوعيه. كاينين دي كانو دو ديستريبيسيون اللي يمكننا اننا نتبعوهم pour lancer le produit de luxe. Ou là, mais on peut lancer un produit d'entrée de gamme ou là un produit qui la qualité ديالو شويه على قد الحال avec une politique ou une stratégie de crémage. من ناحيه ديال لي بوليتيك بري. دونك هنايا خص تكون كاينه عندنا واحد لا كوهيرونس بين لي بوليتيك اللي غادي نختاروهم واللي غندوزو من بعد غنديروا لا ميزون ابليكاسيون مع لي شوا استراتيجيك الكبار اللي غادي نختاروهم. وهذا الشيء كامل كيكون يعني هاد لا بارتي لا دوزيام بارتي راها برينسيبالمون مبنيه على لا بروميير بارتي. دونك اون فونكسيون دو لاناليز كو نوز الون فير، هاد لاناليز اللي غادي نديروها في لا بروميير بارتي هي اللي غادي تسمح لنا اننا نختاروا les choix stratégiques. On dirait la mise en application ou la déclinaison les choix stratégiques se forment des politiques produits, prix, communication et distribution. Grosso modo, la démarche du marketing, on peut 4 grandes étapes. Donc la première étape, غادي تكون la partie, donc il m'a déjà qu'on a le diagnostic, puis on a l'analyse, la collecte d'informations, l'analyse de ces informations. Une fois on fait l'analyse, on la mise en application. La mise en application, comme déjà je la première année, donc c'est les 4 P. Donc les 4 P, on les déjà chauffé donc les politiques, produits, prix, communication et distribution. Donc هذا هو le plan global de module. هذه la démarche يعني بغيتكم انكم تركزوا فيها لان فينالمون اي شابيتر غادي نحاولوا نشوفوه في هاد لي فيديو ولا في هاد السلسله ديال لي فيديو، فاحنا غادي نربطوه بواحد المرحله من هاد المراحل ديال هاد لا ديمارش. دونك وهاد المساله مهمه بزاف. دونك جوج الحاجات بغيتكم تركزوا فيهم يعني بالنسبه لنا هذا الفيديو الاولاني. الحاجه الاولانيه هو علاش كتقراو الماركتينغ استراتيجيك، دونك السؤال اللي ديجا جاوبنا عليه. والسؤال الثاني اولا هاد لا ديمارش ماركتينغ شنو هي وشنو هما المراحل اللي كيكونوا هاد لا ديمارش ماركتينغ. دونك الجواب هو هاد لو شيما اللي كتشوفوه قدامكم. دونك لو دياغنوستيك، لاناليز، لي شوا استراتيجيك اي لا ميز اون ابليكاسيون. دونك هذا فيما يخص الفيديو الاولاني. نشوفكم في الفيديو الثاني اللي من خلاله غادي ندخلوا نحاولوا ندخلوا نشوفوا اول شابيتر، لي شابيتر اللي كيكونوا لو بلان جلوبال دو سو موديل.